دلدراغلی مشران زوانان سپنجیری زمون خونده طولت تدرسو دفتل السلام قوم السلام علیکم ورحمت الله وبرکاتو ستاسو ایمان تا سلام قوم ستاسو من تا سلام قوم ستاسو غیرت تا سلام قوم او صرف یزن در تکوم دا ای پی ایس شهید مشرمان تاسو تنن سلام کوي دا کوئیتے شهید وکیلان نن تاسو تا سلام کوي دا پاٹا شهید مشرمان تاسو تنن سلام کوي دا پاٹا شهید مشرمان تاسو تنن سلام کوي اگا مشران روحونا نن یو بل پسنگلی سروائی زما استا وینا آغا خلق بے قدر اکڑے ندا زما استا پوینا نلک ترہ ولن شوی دی زما استا پوینا غیرت کبی آغا بیو بل سروائی چھ ما در طویلی نبو چھ پشتون کم بے ننگا ندے یو آورز بدا دے وینا تا پوس کبی آغا غیر ترہ ولن یہ آو اس یو مرکے پسڑا ویل چھ ماں تا انصاف رہ گئی پلا زوانی تا بہور ور پورے کچھ تا تا انصاف نہ گدا پک پل زان با پیٹرول دیتا دوڑا کچھ زخ پلا پشتنا مورو خورتا انصاف نہ ہو وڑا دگے خبر ہم منتا شڑا رہا ہستا چنن تر آگلے اسٹیج تا اسٹیج تا مجبور اسولی اور انو دیر واضح پیغام دے زمونگ لخوا ہم او دا کالی لخوا ہم دائی چکو میں پروچ کے بھی اگا دیر من پی دے نن ہم زائی پر زائی کرفی لگے دل میں او خلق یہ مانے کڑی بھی بیا ہم پر زرگونو خلق راغل او کالیا چیلنج در کوم کالیا چیلنج در کوم یو منٹ تا پارا ہم پا باران سے تا کسان ادرا واخبل اگر پا کم بنیاد دری گی بغیر توب سا بنیاد بھی چدائی باوت رہی گی بے ننگی سا بنیاد بھی چدائی باوت رہی گی باران تا دا چھے باران تا ادرے دلی دی دا تا نئی میدان دے دا تا غیرت میدان دے ستا پلار ہم دا سے خلق نشدر آنے